ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرەدە، بىز تېلېفوندا باغلىنىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. دوكتور، شى جىنپىڭنىڭكى ئەنگلىيە زىيارىتى، يەنى 19-ئۆكتەبىردىن باشلاپ لوندونغا ئېلىپ بارغان، ئەنگلىيەگە ئېلىپ بارغان زىيارىتىدە، ئەلۋەتتە، نۇرغۇن، شى جىنپىڭنىڭ زىيارىتى يەنە نۇرغۇن ئۇنىڭغا قارشى بولغان نامايىشچىلار بىلەن كۈتۈۋېلىندى دېسەكمۇ بولىدىغان دەرىجىدە، سۈرەتلەردىن كۆرگىنىمىزچە شۇنداق بىر كەيپىيات بار ئەمدى. ۋە ئۇ نۇرغۇنلىغان ئىقتىسادىي جەھەتتىنمۇ نۇرغۇنلىغان كېلىشىملەر بولۇپ ئۆتتى. سىز ئەمدى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ئەنگلىيە زىيارىتىگە قانداق قارايسىز، قانداق ئېلىپ بېرىلدى، نېمىلەر بولۇندى بۇ يەردە؟ مۇشۇ ھەقتە مەلۇمات بەرگەن بولسىڭىز. ئەمدى بۇداقى زىيارەتتە مۇنداقلا قارىغان ۋاقتىدا بۇ بىر تىجارەت ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش بىلەن مۇناسىۋەتلىك بىر زىيارەتتەك كۆرۈنۈۋاتىدۇ. خوش. ئەمما بۇ يەردە چوڭقۇر مانالارمۇ بار. ئەنگلىيەگە بۇ قېتىم نۇرغۇن مۇشۇ كېلىشىمگە ئىمزا قىلدى. بۇ يەرگە مۇشۇ 62 مىليارد دوللارلىق بىر مەبلەغ سالدى. خوش. بۇ خىتاينىڭ ھازىرقى جاھاندا ئەمدى مۇشۇ ئىقتىسادى ياخشىراق بولغان ۋە مۇشۇ چەت پۇلنى جىقراق ساقلىغان ھازىرچە مۇشۇ خىتاي. شۇنىڭغا خىتاي مەبلەغ سالالايدۇ. ئەمما ئەنگلىيەمۇ 2008دە بۇ ياۋروپادىكى ئىقتىسادىي كىرىزىستىن تۈپەيلى بۇلارمۇ ھېلىقى ئىقتىسادىي كەينىگە چېكىنىپ كېتىپ باردى. ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيەنىڭكى مۇشۇ بۇرۇنقى سالغان زاۋۇتلار ۋە يا شۇنداق يادرو ئېلېكترونىك سانترال دېگەندەك مۇشۇنداق مۇھىم قۇرۇلۇشلارمۇ ھېلىقى كونىراپ، بۇنىمۇ يېڭىلاشقا ئېھتىياج تۇيۇلۇۋاتىدۇ. ئەمما بۇنى قىلاي دېسە، يېڭىلاشقا پۇل يوق. ئەمدى شۇنىڭغا خىتايدىن پۇل ئېلىش كېرەكتە ئەمدى. خوش، خوش. بۇ نورمال بىر تىجارەت ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتتەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما ئەنگلىيە شۇنىمۇ كۆرۈۋاتىدۇ. خىتاي ھازىر دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى، بىرىنچى تىجارەت كۈچى. بۇنداق بىر كۈچنى قايرىپ قويۇپ يادا سەل قاراش، بۇ ئەنگلىيەنىڭكى سىياسىتى، بولۇپمۇ مۇشۇ مەنپەئەت سىياسەتكە ئۇيغۇن ئەمەس. چۈنكى ئەنگلىيەنىڭكى سىياسەتچىلەر دۇنيادا دوست يوق، مەنپەئەت بار دەيدىغان بىر مىللەت ئۇ. شۇنىڭغا ھېلىقى مەڭگۈ دوست بولمايدۇ، مەڭگۈ دۈشمەنمۇ بولمايدۇ. ئەنگلىيەنىڭكى ئەڭ مۇھىم مەنپەئەتى مۇشۇ ئىقتىسادىي ۋە خەۋپسىزلىك مەنپەئەتى. ئامېرىكا بىلەن بولۇۋاتقان بۇ ئالاھىدە بىر مۇناسىۋىتى بارتى. بۇ مۇناسىۋەتنى بىر يانغا قايرىپ قويۇپ، ھازىر مۇشۇ يۈكسىلىۋاتقان خىتاي بىلەن ياخشى بىر مۇناسىۋەتنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ھەتتا ئامېرىكىمۇ مۇشۇ 3-ئايدا خىتاينىڭ قۇرغان بىر ئاسىيا ئاساسىي قۇرۇلۇش مەبلەغ سېلىش بانكىسى دېگەن بىر بانكا قۇرۇلغان. ئۇ بانكىغىمۇ ئەنگلىيە بىرىنچى بولۇپ ئۇنىڭغا قۇرغۇچى ئەزاسى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا مۇشۇ ناتوغا بىراز جىقراق پۇل ئاجرىتىشنى تەلەپ قىلدى. ئەمما ئەنگلىيە بارغانسېرى پۇلنى ئازالتىۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى بۇرۇنقى قارىغان چاغدا كەينىگە چېكىلىشى كۈچىنىڭ، ئەنگلىيەنىڭ مۇشۇ خىتاينى تاللاشقا بىر سەۋەب بولۇۋاتىدۇ. ھە، چۈشەندىم، چۈشەندىم. شۇنىڭغا يۈكسىلىۋاتقان خىتاينىڭكى پۇلىنى، يەنى رېنمىنبىنى مۇشۇ خەلقئارانىڭ پۇلىغا ئايلاندۇرۇش جەھەتتە ئۇ بىرىنچى قەدەمنى دەسسەۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى پۇل مۇئامىلە ئىشلىرىنى ئەنگلىيە ئۈستىگە ئېلىپ، شۇنداقلا بۇ خىتاينىڭ پۇلىنى خەلقئاراۋى بىر پۇلغا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەنگلىيە مۇشۇ پۇل مۇئامىلە مەسىلىسىندە ناھايىتى ئۇستىلىق ۋە تەجرىبىلىرى بار. بۇرۇن ژاپوننىڭ پۇلىنىمۇ ئاشۇنداق خەلقئاراۋىلەشتۈرگەن چاغدىمۇ جىق تۆھپىسى بولغان. ھازىر خىتاينىڭ پۇلىنىمۇ مۇشۇ ھالغا ئەكېلىش ۋە خىتاي پۇلىنىڭ خەلقئارادىكى پۇل مۇئامىلە مەركىزى ھالىغا كەلمەكچى ئەمدى. خوش، خوش. ئەكەلمەكچى ئەنگلىيە. توغرا. شۇنداقلا خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت يالغۇزلا بىر تىجارەت ئەمەس، شۇنداقلا بىر مەبلەغ سالغان ۋە خىتاينىڭكى ئىقتىسادى بىلەن زىچ مۇنداق باغلانغان بىر مۇناسىۋەتنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. توغرا، توغرا. خىتاي جەھەتتىن دەيدىغان بولساق، خىتايمۇ ھازىرقى ئىقتىسادىي كۈچىدىن پايدىلىنىپ، يېڭى بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويدى. بۇ بولسا مۇشۇ يېڭى يىپەك يولى. ئىككى يىپەك يولى، بىرى دېڭىزدا، بىرسى مۇشۇ شەرقىي تۈركىستاندىن ئوتتۇرا ئاسىيا، ئىران، تۈركىيە، شۇنىڭ بىلەن ياۋروپا. بۇ ئىككى يىپەك يولىنىڭكى ئاساس مەقسىتى ياۋروپا بازىرىنى ۋە خىتاي بازىرىنى باغلىماق. خوش. بۇ ئىككى بازار ئەگەردە بىر-بىرىگە باغلانغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا ئامېرىكا بۇ ئىككى بازارنىڭكى تېشىدا قالىدۇ دېگەن گەپ. خوش. يەنى خىتاي ئامېرىكىنىمۇ يىراقلاشتۇرىدۇ دېگەن گەپ. ئامېرىكىنى تەڭپۇڭلاشتۇرالايدىغان بىر كۈچكە ئىگە بولىدۇ. ھەمدە ئامېرىكىنىڭكى شېرىكلىرى بولغان، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلەرنىمۇ ئۆزىنىڭكى يېنىغا تارتىۋالغان بولىدۇ. شۇنداقلا ئامېرىكىغىمۇ تاقابىل تۇرالايدىغان بىر كۈچكىمۇ ئىگە بولالايدۇ. خوش، خوش. ھەمدە قولىدىكى بۇ چەت پۇللارنىڭ ئېرىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مەبلەغ سېلىش يولى بىلەن، بولۇپمۇ ئىشەنچلىك بەزى دۆلەتلەر، مىسالغا ئەنگلىيە، خوش، ئىشەنچلىك بىر دۆلەت. بۇلارغا مەبلەغ سېلىپ، ئۆزىنىڭ پۇلىنى بۇ ئەنگلىيەدە ئۈندۈرۈش. يەنى بۇ يەردە پۇلىنى ھېلىقى كۆپەيتىش. كۆپەيتىش. بۇ نۇرغۇن مۇشۇنداق بىر مەقسەتلىرى بار. شۇنىڭغا ئامېرىكا بۇ ئەھۋالدىن بىراز نارازى، ئەمما ئەنگلىيە بۇ يولنى تاللىغاندىن كېيىن ئامېرىكىنىڭكىمۇ بىر باشقۇرالايدىغان يادا بۇلارنى، توغرا. توسالايدىغان بىر كۈچكىمۇ ئىگە ئەمەس. توغرا. ئەمدى ئەنگلىيە ۋە خىتاي بۇنداق بىر مۇناسىۋەتكە كىرگەندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ گلوبال كۆپ تەرەپلىك ئىستراتېگىيە ھەمكارلىق مۇناسىۋىتىنى قۇرۇپ چىقتى. يەنى دۇنيا بويىچە ئىككى دۆلەت ئەمدى ئىستراتېگىيەلىك ھەمكارلىق قىلماقچى ئەمدى. دېمەككى، بۇ ئىككىسىنىڭ مۇناسىۋىتى ناھايىتى يۇقىرى بىر سەۋىيەگە كەلدى دېسەك بولىدۇ. ھېچ بولمىسا مۇشۇ قەغەزدە يېزىلغان ۋە سۆزدە دېيىلگەنگە قارىغاندا. خوش. ئەتىگۈن بۇ ئەمەلىي ئەھۋالدا قانداق بولىدۇ؟ ئاخىرغا داۋام قىلالامدۇ؟ خىتاينىڭكى ھازىر ئىقتىسادىي كىرىزى بار. خىتاي بۇ كىرىزىنى داۋام، كىرىزىنىڭ ئالدىنى ئالالامدۇ؟ قۇتۇلالامدۇ؟ بۇ مەسىلىلەر بار. يەنى خىتاينىڭ بۇ ئىقتىسادىي مەسىلىدىن باشقا، يەنى سىياسىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرمۇ بار. تەبىئىي، تەبىئىي. بۇنى ھېلىقى خىتاينىڭ بۇ مەسىلىدە، يەنى ھېچبىر چاتىقى يوق. يەنى خىتاي يەنە مۇشۇ ھازىرقى پەيت بىلەن ماڭىۋېرىدۇ دېگەن شارت-شارائىت بىلەن ئىككى دۆلەت ھازىر يېقىن مۇناسىۋەتنى قۇرۇۋاتىدۇ. خوش. شۇنىڭغا ھازىرچە بۇ ئىككى دۆلەت خۇددى بىر يېقىن بىر مۇناسىۋەتنى قۇرغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەنگلىيەمۇ خىتاينىڭكى مۇشۇ كىشىلىك ھوقۇق ھەققىدە، بولۇپمۇ مۇشۇ ئىنگلىتېرە، ئەنگلىيە مۇشۇ دېموكراتىيە بىلەن كىشىلىك ھوقۇق مۇشۇ قىممەت كۆز قارىشى بىلەن دۆلەت بولۇۋاتقان بىر دۆلەت ئەمدى. خوش، خوش. بۇ ھەم سىياسىي، ھەم ئىجتىمائىي قىممەت قارىشى بۇ. بۇنىمۇ بىر چەتكە قايرىپ قويۇپ، خىتاي بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇۋاتقانغا قارىغان چاغدا، ئەنگلىيەمۇ مۇشۇ خىتاي بىلەن مۇشۇ بۇ خىل مۇناسىۋەتنى قۇرۇش جەھەتتە قارارلىقتەك كۆرۈنۈۋاتىدۇ ئەمدى. سىز ھازىر ئاخىرىدا دەپ ئۆتكەندەك، ئەنگلىيە ئۆكتىچى پارتىيە پارلامېنت ئەزاسى فابىئان ھامىلتون باش ۋەزىر داۋىد كامېروننى، مەسىلەن، كىشىلىك ھوقۇق پىرىنسىپلىرىنى خىتايدىن كېلىدىغان پۇلغا ساتتى دەپ، داۋىد كامېروننى ئەيىبلىگەن باش ۋەزىرنى. شۇنداقلا ئەمدى داۋىد كامېروننىڭكىمۇ مۇشۇ شى جىنپىڭنىڭ لوندونغا كېلىشتىن بۇرۇن ئۇيغۇر، تىبەت ۋە خىتاي پائالىيەتچىلىرىنى ئايرىم غەيرىي رەسمىي زىياپەت بەرگەنلىكى، بۇلار بىلەن كۆرۈشكەنلىكى ھەققىدىكى خەۋەرلەر بار. بۇنى سورىسام، ئۇنىڭ كەينىدىن ئەنگلىيە تاراتقۇلىرىدا، مەسىلەن، خىتاينىڭ ئەنگلىيەگە مۇشۇ ئەنگلىيەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنى مەجبۇرىي ھالەتتە مۇشۇ شى جىنپىڭنى قارشى ئېلىش ئۈچۈن ئورۇنلاشتۇرغانلىقى ۋە ئۇلارغا سوۋغات بۇيۇم تارقىتىپ بەرگەنلىكىدىن ئىبارەت نەرسىلەر بار. خىتاي نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ مۇشۇلارنى سورىسام. ئۆكتىچى پارتىيە رەئىسىنىڭكى، پارلامېنت ئەزاسىنىڭمۇ داۋىد كامېروننى بۇ قەدەر ئېغىر نېمە بىلەن، ساتقۇنلۇق بىلەن قىلىشى، مەسىلەن، گەپ. بۇ خىل تەنقىدلەر ئەنگلىيەنىڭكى نۇرغۇن گېزىتلەردىمۇ چىقتى. خوش. بولۇپمۇ، مىسالغا، گېرمانىيەدەك ۋە باشقا دۆلەتلەرنىڭكى گېزىتلەردە، مەتبۇئاتلاردىمۇ مۇشۇ كامېروننىڭكى مۇشۇ خىل قىلمىشلىقىنى تەنقىد قىلدى. چۈنكى غەرب دۆلىتى مۇشۇ كىشىلىك ھوقۇققا ئەھمىيەت بەرمىگەندە، دېموكراتىيەگە ۋە مۇشۇ ئەركىنلىككە ئەھمىيەت بەرمىگەن ۋاقتىدا ياۋروپا ياۋروپا بولمايدۇ، غەرب غەرب بولمايدۇ. ئەمدى مۇشۇ ئىقتىسادىي مەنپەئەتنى دەپ مۇشۇنداق قىلىشنىڭكى بىر ئەھمىيىتى ۋە يا بىر پايدىسى بولارمۇ دەپ تەنقىد قىلىۋاتقانلارمۇ بار. خوش، خوش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىمۇ تەنقىد قىلىۋاتىدۇ. ئەمما ئەنگلىيە بۇ جەھەتتىن خۇددى مۇستەھكەم بىر قارارنى ئالغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. بىز مۇشۇنداق ماڭىۋېرىمىز، چۈنكى بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى باشتا ئويلايمىز، ئۇنىڭ ئۇ قىممەت قارىشىنى كېيىن، ئاندىن كېيىن سۆزلىشىمىز دېگەندەك بىر خىل پوزىتسىيەدە ھازىر. توغرا، توغرا. ئەمدى ئاۋۇ خىتايلار پۈتۈن خىتاينى ھەرىكەتكە سېلىشىدىمۇ مۇشۇ خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ھەتتا مۇشۇ رەسىملەر بىلەن، فوتولار بىلەن كۆرسەتتى ئۇنى. مۇشۇ رەسىملەر، قولدا تۇتقان رەسىملەر، مۇشۇ بايراقلار ھەممىسى مۇشۇ خىتايدىن ئەۋەتىلگەنكەن. ئۇنى ئاشۇ ھېلىقى ئەۋەتكەن ساندۇقلىرىنى، مۇشۇ قەغەز ساندۇقلىرىنى، ئاشۇ يەردىكى ئادرېسلارنى ھەممىنى تارتىۋېلىپ، مۇشۇ نېمىگە قويدى، ئىنتېرنېتلەرگە قويدى. ئەمدى خىتايغا كەلگەن چاغدا خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە، يەنى سىياسىي كۈلتۈرىندە مۇنداق بىر ئەھۋال بار. بۇلار ھېلىقى يۈزگە بەك ئەھمىيەت بېرىدۇ. يەنى يالغاندىن بولسىمۇ يۈزۈمنى قىل دەپ تىرىشىدۇچۇ. شۇنىڭغا بۇداقى ئەنگلىيەمۇ خىتاينىڭ يۈزىنى شۇنداق ئېسىل قىلدى دەيلى. ئەمما لېكىن، مەسىلەن، ھېلىقى بۇ ھېلىقى ئايال پادىشاھ بىلەن ھېلىقى بىرگە ھېلىقى نېمىگە ئولتۇرۇپ، بىرگە ماڭغان يولنىڭ ئىككى تەرىپىدە پۈتۈنلەي شۇ شى جىنپىڭغا قارشى پىلاكاتلار بىلەن تولۇپ كەتكەن يوللار. يەنى شۇ يولدىن ئۆتۈپتۇ، نامايىشچىلارنى شۇنداق يېقىن كەلتۈرۈپتۇ مەسىلەنگە. ئەمما شى جىنپىڭ قانچىلىك راھەتسىز بولۇپ كەتكەندۇ بۇ يەردە دەپ ئويلايدۇ ئىنسان مۇنداق. ئەمدى بۇرۇن خىتايلار بۇنىڭغا بىراز ئەنسىرەتتى، بىراز تارتىناتتى. ھازىر خىتاي رەئىسلىرىمۇ تارتىنمايدىغان بولدى بۇنداق ئەھۋالغا. ئۇنىڭدىن باشقا بۇداقى نامايىش، شى جىنپىڭگە قارشى نامايىش قىلغانلارنىڭ سانى بىلەن شى جىنپىڭنى قارشىلىغان ۋە ئۇنى كۈتۈۋالغان ئۇ خىل نامايىشقا سېلىشتۇرغان چاغدا، خوش. ناھايىتى سانى جىق ئەمەس ئەمدى. مەيلى تىبەتلەر بولسۇن، مەيلى مۇشۇ ئۇنىڭغا قارشى چىققان خىتاي تەشكىلاتلىرى بولسۇن. خوش. بۇلارنىڭكى كۈچىمۇ ئاجىز كۆرۈندى بۇدا. بۇنىڭ سەۋەبى ئەمدى ئەنگلىيەنىڭكى مۇشۇ خىتايغا بولغان مۇشۇ خىل پوزىتسىيەسى. خىتاينى ئەمدى يۇقىرى بىر سەۋىيەدە بۇنى كۈتۈۋېلىشى. تەبىئىي بىر ئەھۋالدا مۇشۇ ئۆتكۈچىلەرگە قارشى بىر بېسىم پەيدا بولغان بولدى. ئەمما بۇ دەۋلەت دېموكراتىيە بىر دەۋلەت بولغاندىن كېيىن ئەمدى ئۇنداق نامايىشلارغىمۇ رۇخسەت بېرىدۇ ئەمدى. خوش، خوش. ئەمما بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا شى جىنپىڭنى مۇنداق قارشىلىغان خىتايلارنىڭ سانى كۆپرەك بولدى بۇدا ئەمدى. شۇنىڭغا بۇ غەرب دەۋلەتلەردە مۇشۇ كىشىلىك ھوقۇق دېگەن ئۇقۇملار مۇشۇ ئىقتىسادىي مەنپەئەتنىڭ قارشىسىدا ئاجىز قېلىۋاتىدۇ ئەمدى ھازىر. خوش. كەلگۈسىندە بۇ غەرب دەۋلەتلەر غەرب بولالامدۇ، بولالمامدۇ؟ يادا خىتاينىڭكى مۇشۇ سىياسىي ئىدىيەلىرى، ئەتىگۈن مۇشۇ ياۋروپانىڭكى مۇشۇ خىل ئىدىيەلىرىنى، قىممەت كۆز قارىشىنى بۇزامدۇ، بۇزمامدۇ؟ غەرب دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى ئىتتىپاقلارنى بۇزامدۇ، بۇزمامدۇ دېگەن مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ ئەمدى. بۇنداق سوئاللارمۇ چىقىۋاتىدۇ ھازىر. خوش، خوش. ئەمدى بۇنچىلىك چوڭ سودا ئالدىدا ئەمدى سىز دەپ ئۆتتىڭىز، ئەنگلىيەنىڭمۇ ھازىر ئېھتىياجى بار بۇنىڭغا دەپ. خىتاي ئەمدى بۇنچىلىك چوڭ مىقداردا مەبلەغ سالىمەن ئۇ بۇ دەۋاتقان ئىكەن. ئەلۋەتتە، ئەنگلىيەدىن بىر نېمىلەرنى تەلەپ قىلىشى مۇمكىن. سىزچە نېمىلەرنى تەلەپ قىلار؟ ئەنگلىيەنىڭكى مۇشۇ يىپەك يولى دېگەن بۇ پىلانىنى ئەنگلىيەنىڭ قولى بىلەن ياۋروپادا مەركەزلەشتۈرمەك. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەنگلىيەنىڭكى خىتاينىڭ پۇلىنى ياۋروپادا مەركەزلەشتۈرمەك. يەنى خىتاينىڭكى نۇرغۇن بانكىنىڭ مۇشۇ لوندون شەھىرىدە ئېچىلىش. پۇل مۇئامىلىسى نېمىلەرنى، پائالىيەتلەرنى مۇشۇ لوندوندا قىلىش. كى بۇ لوندون دېگەن دۇنيانىڭكى پۇل مۇئامىلىسىنىڭ مەركىزى. بۇنى قىلغاندىن كېيىن خىتاينىڭ پۇلىمۇ خەلقئاراۋىلىشىدۇ. دوللار، يۇرو، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ژاپوننىڭكى يۈەندىن قالسا، خىتاينىڭ پۇلى ئەمدى دۇنيادا ئايلىنىدىغان بولىدۇ. بۇنى چەت ئەلدە، غەرب دۆلەتلەردە مۇشۇ ھېلىقى بۇ پۇلنىڭ ئېقىشىنى ۋە يىغىشىنى مۇشۇ ئىنگلىتېرە قىلىپ بېرىدۇ ئەمدى. ھەمدە ئىنگلىتېرەنىڭ باشقا ياۋروپا دۆلەتلىرى، مىسالغا فرانسىيە، گېرمانىيە دېگەندەك دۆلەتلەرنىمۇ خىتايغا مۇشۇ ئىقتىساد جەھەتتىن باغلىنىشىغا مىسال بولۇپ بېرىشنى كۈتۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەردە ئەنگلىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى مۇشۇنداق يېقىنلىشىپ كەتسە، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتى يىرىكلىشىشى مۇمكىن. خوش. ئامېرىكىمۇ ئۇنىڭغا قارىتا خىتايغا بولغان پوزىتسىيەسىنىمۇ ئۆزگەرتىشنىڭكى ئېھتىمالىمۇ بار. يەنى ھەممە شېرىكلەر ئەگەردە خىتاي بىلەن يېقىنلىشىپ كەتسە، ئامېرىكا يالغۇز قالىدۇ. خوش. ۋاقتىدا ئامېرىكىمۇ ئويلايدۇ، خىتاي بىلەن قانداق بىر مۇناسىۋەتنى ئېلىپ بېرىش لازىم. بولۇپمۇ ھازىرقى ئىستراتېگىيە بېسىم بىلەن خىتاينى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا خىتايغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. خوش. قورال-ياراغنىڭكى 60%ىنى 2020گىچە خىتاي بولغان رايونلارغا توشۇماقچى، ھازىر توشۇۋاتىدۇ. خوش. ئەتىگۈن ئەگەردە بۇ ياۋروپادىكى ئامېرىكىنىڭكى شېرىكلىرى ئەگەردە خىتايغا يېقىن بولۇپ كەتكەن تەقدىردە، ۋاقتىدا ئامېرىكىمۇ خىتايغا توختاپ تۇرۇپ، بۇ ئۇرۇش جېدەلنىڭ يېرىگە مەن مۇشۇ ھەمكارلىقنىمۇ تاللىسام بولىدىكەن، مۇشۇ ئەنگلىيەدەك دەپ. خىتاينىڭكى مەقسەتلىرى بۇلار ئەمدى. خوش. خوش، ئەمدى رابىيە قادىرنىڭ، مەسىلەن، ئەنگلىيەنىڭ شى جىنپىڭنى قىزغىن قارشى ئالغانلىقى، بەختسىزلىك دەپ سۈپەتلىشى ۋە ئۇنىڭ ئالدىغا سالغان قىزىل گىلەمنى، مەسىلەن، بۇ ئۇيغۇر، تىبەت ۋە ئۆكتىچىلەرنىڭ قانلىرى بىلەن بويالغان دەپ، بۇ سۆزنى قىلىشى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەرىپىدىن رەددىيە قايتۇرۇلغان بولدى. ئەنگلىيەدىن بىرەر ئىنكاس بارمۇ سىز بىلگەن؟ بۇنى ئەمدى رويتېرستا خەۋەر بەردى. ئۇنىڭدىن كېيىن قالغان بەزى مەتبۇئاتلاردىمۇ بۇ خەۋەرنى بەرگەن بولدى، ئەمما مۇشۇ چوڭ-چوڭ سىياسەتچىلەر ئېغىزغا ئېلىپ، بۇنى تېخى باھالاش ۋە يا مۇشۇنىڭغا ئوخشاش خىتاينى تەنقىد قىلىدىغان بىر سۆزگە ئايلاندۇرالمىدى تېخى. خوش، خوش. ئەمما بۇنداق رابىيە خانىمنىڭكى بۇ گەپلىرى چوقۇم خىتاينى نارازى قىلىدۇ. خوش. چۈنكى ھەم دۇنيامۇ بىلىدۇ ئەمدى تىبەتتە، شەرقىي تۈركىستاندا نۇرغۇن قان تۆكۈلگەن ئەھۋاللار بار. خوش، خوش. شۇنىڭغا ئۇ قىرمىزى گىلەم دېگەن گەپ، ئۇ قان بىلەن بويالدى دېگەن گەپ خىتايغا ئېغىر كېلىدۇ بۇ گەپلەر. توغرا. ئەمما خەلقئارادا بۇنداق بىر چوڭ مۇنداق بىر ئىنكاس بولمىدى ھازىرچە. بەلكى ئەتىگۈن بولۇشى مۇمكىن. خوش. ئەمما خىتاي ئۈچۈنمۇ بىر راھەتلىق ياراتقان بولدى-دە خىتايغا. خوش. بۇنداق ھەممە بولمىسا مۇھىم بىر گەپتى-دە ئەمدى بۇ. توغرا. توغرا. ئەمدى يەنە بىر سوئال سورىسام، 21-ئۆكتەبىر يەنە خىتاينىڭ فىلىپپىندا تۇرۇشلۇق دىپلوماتىيە ئەمەلدارلىرىدىن ئىككىسى ئۆلتۈرۈلگەن بولدى، باش كونسۇل يارىلانغان بولدى، سۇڭ رۇڭخۇا دېگىنى. ئەمما خىتاينىڭ مۇشۇ كەمگىچە ھېچقانداق بىر، مەسىلەن، خىتاينىڭ ئىچلىرىدە قانداق ئىنكاسلار بولۇۋاتىدۇ بۇنىڭغا، مەسىلەن، خىتاينىڭ ئىچىدە ھازىرغىچە نېمىشقا يۇقىرى دەرىجىلىك ئورگانلاردىن بۇنى سۈرۈشتۈرۈش، بۇ نېمىنى كۆپەيتمەستىن بۇنى جىممىدە تۇرۇۋېلىشتىكى سەۋەب نېمە سىزچە؟ ھازىرچە مۇشۇ فىلىپپىنگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. مۇشۇ سۇيىقەستچىنى تېپىپ چىقىڭلار. زاتەن مەلۇم. ئۇنىڭكى ئارقا كۆرۈنۈشىنى ئىزدەپ تېپىڭلار. دېگەندەك مۇشۇنداق گەپلەرنى قىلىۋاتىدۇ ھەمدە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. خوش. خىتاينىڭكى ئىچىدىكى مەتبۇئاتلاردا بۇ ئىشنى چوڭايتماسلىق بىلەن داۋام قىلىۋاتىدۇ ئەمدى بۇ. بۇ خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن يالغۇزلا فىلىپپىندا ئەمەس، مۇشۇ ئافرىقىنىڭكى نۇرغۇن دۆلەتلىرىدىمۇ شۇنداق. ھەتتا مۇشۇ تۈركىيەدىمۇ خىتاينىڭكى نۇرغۇن ھېلىقى بەزى ھېلىقى ئىشچىلارنىمۇ مۇشۇ PKKلار، كۈردلەرنىڭكى ئارمىيە كۈچى قاچۇرغان ئەھۋاللار بولدى. نۇرغۇن دۆلەتلەردە بۇلار بولۇۋاتىدۇ. بۇ خىتاينى بۇلاۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. يەنى خىتاي يۈكسەلگەنسېرى بۇنداق ئەھۋاللارمۇ كۆپىيىدۇ دەپ ئويلايمەن. چەت ئەلدىن قارىغان چاغدا. ئەمما ئەگەردە بەزى مەسىلىلەر خىتاينىڭكى ئىچىدىكى مەسىلىمۇ بولۇشى مۇمكىن. مىسالغا، بۇداقى فىلىپپىننىڭكى ئىشى ئەمدى، ئاۋۇ سۇيىقەستچى خىتايكەن ئەمدى. خوش، خوش، خوش. بۇ خىتاي نېمە ئۈچۈن ئۆزىنىڭكى كونسۇلنىڭكى ئەمەلدارلىرىنى نېمىشقا مۇشۇنداق ئۆلتۈرىدۇ؟ بۇنىڭكىمۇ چوڭ سەۋەبلىرى بولۇشى مۇمكىن. يا ئۇ سۇيىقەستچىنىڭكى ئىشلىرىنى ھەل قىلىپ بەرمىدىمۇ، يادا ئۇنىڭغا بۇنى بوزەك قىلدىمۇ، يادا ئۇنىڭ تۆھمەت قىلدىمۇ، بىلمەيمىز ئەمدى. ئەتىگۈن بۇلار ھەممىسى ئوتتۇرىغا چىقىدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن بۇنداق ئەھۋاللار كۆپىيىشى مۇمكىن دەپ ئويلايمەن. ھەم خىتاينىڭ ئىشچىلىرى، چەت ئەلدىكى ئىشچىلىرى، ھەمدە خىتاي نۇرغۇن دۆلەتلەرگە ئارمىيە ئەۋەتىۋاتىدۇ. بۇ بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى بۇ نېمە قارارى بىلەن، رامكىسىدا. ئەتىگۈن خىتاينىڭكى ئەسكەرلىرىنىمۇ ئۆلتۈرىدىغان ئەھۋاللارمۇ بولۇشى مۇمكىن. ھازىر مانا دىپلوماتلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. يەنى ئەتىگۈن بۇنداق ئىشلار كۆپ بولىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. كۆپتىن كۆپ رەھمەت، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن، ھەر قىممەتلىك پىكىرلەرنى بەردىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت.